جمن افتان زملقو طعم كونتات ايري زلو ابز اوان دقيبنا نمكتالكم ان عدمنا ملؤ زينا ناي ساعة شدشتن فرقان انهم ابن الزب عد قيح لألي سلسة ميتشح فلستات ناي متكال مدب تجميروم هاقراوي محبر حربانياتا سنكولان كوينات ابزوبا قاش باركا نسوقومات ابالاتو عينتاون جنزباون حقز جيروم هاقرات معراب افريقا بوليتيكاوي كلولاو مالي نمعراف زخل ندفيا غريبان منجستي يوكرين تقاوم تحالتات نسمع مقراص تخصي كم زتحاسو كسيسوم زرزروم اب مدبر فلس عد قيح زت دالويل علي 300 الشح فلستات نعسه تخلت عينتات اقراب بوفراتات بولقن ختكل يعدلالهم اتمدب درو اب مبرقاوي اصادف اب زركب عدتات اجيلا مسغولو زلا سافيرا غربانابا دمحنا سيبيراسون كاريبوسان بحزبن أبارات حياتات مكلخالين تجميرو كمزلو كيلا لمعات أقرابن إنسا زقدامن أتو قرما يبرها قليسهم كابتي تدالي زلو فلستات تلع لي كلتا ميتشح أب مبرقاوي أسعدف كمز تكل اتز ترفدما أب كالي كبابتات نقتكل نمم حدارات تكلاتن ولك أقربتن كوهاب مخانو أتو قرما يبتوسخ حبيروم نكونتات نايتي اب كريتشن عسته تشعتن زت تتخلل علي كريتمتر عسته حمشتن شح فلستات اقرب بزمل كبدما اب ممحدرات كبابي سافيران مسغولو زولان اتلع لي 9 ميتاويت صديقو اب صبق كونتات كم زلو بمبره نترا نبرتن حيتات مكلخالن مغيسوم كلا لمعات اقرابن انسا زقدامن اتو قرما يبرها اب موداتا زقرب زلو اخول فلستات الناوتن اب عوت نايتي مدب لعلترا كم زلو بمحبار لو معمد زتكا زلو فلستات صديقو بصبق نخلم صنوع حالوان مكتتالن كقبرلو تلابيوم هاقراوي محبر سنكولان كينات ابنو الزباتات العلاي قاش مولكي اقردات دقان كرقبتن نزركبو صقومات ابالاتو جنزباون عينتاون حقز كيروم بز مسرت ابن الزبا العلاي قاشن 52 سنكولان 52 كونتال اخلن 38 شحن 600 نقفان ابن الزبا مولك دما 38 كونتال اخلن 36 شحن 400 نقفان كم التمقارح وكيلات ايرنا حبيروم بتمساسالي ابن الزبا قردات 75 ابلات 75 كونتال اخلن 22 شحن 500 نقفان امنو زباتات دقن كركبتن دما نسلسان حمشتن حربنيتا سنكولان 35 كونتال اخلن 19 شحن 400 نقفان تبركيتم زكم زلن كلو امنو زبال على قاش نبرت من محدار كبابي عدي هاكين نزت تصقمو وغناتهم زوعل شدشت كونتال اقلي كبركتو كلو نبرت من محدار كبابي انتور دما 360 شوعتن صمادا بعور زت تساتفو فرا بموداب قرهو 75 سدرسوات حارسوم اب زتفر علي كبابيتات حبرات منقسات امريكا زنبرو زيغاتات بمغنيات اسرا سنه معات سماعات ايرترا ابز قبرو ناي زخري مدبات ل 285 شح دولار نمسسني معكن حدري سماعات وفيم بمسرت كاب امباسي ايرترا زبصحنا حبريتا نبرتي لاس فيغاس 21 دولار نبرتي شيكاغو 23 دولار نبرتي سياتل 14 دولار نبرتي مينيسوتا 10,840 دولار نبرتي دالاسكا 30,710 دولار نمنابي 4 كرتن سدرا سماعتات نكلت عمت 5,400 دولار نمسسني معكن حدر سماعتات كمون نبرتي بورتلاند 7,300 نسدرا سوات نبرتي اوكلاند 3,995 دولار نبرتي هيوستن 941 دولار نبرتي دنفر دما 14,631 دولار بتغلى 285 دولار بركيتهم بخال وجن نبرتي تورونتو كندا أطي يوهانس أنانيا مسبعت بيتو ويزرو محرت هايلة أبدك محري أبزبا دوبو نحد تخراي ناي 4 ورحي نباريت إدمنتن ويزرو أبرهت في الساهي أبك حوتا نسلست تخاريتي نناكل التورحي أتو أبرها ردا أبك تماكرن حد تخراي ناي سلست ورحي نباري
ኪችነር አቶ ዮናስ ገብረ እግዚአብሔር ድማ ኣብ ገርገፍ ጋሽ ባርካ ሓደ ትካል ናይ 2 ወርሒ ክፍሊት ክራይ ገዛ ገዲፎምሎም በተመሳሳሊ ነበርቲ ዓዲ ጥልያን አቶ መሐሪ አንድ ሃይማኖት ምስ በዓልቲ ቤቱ ወይዘሮ ሰራ አቁበ ኣብ መንደፈራ ንሓንቲ ስድራ ንሰለስተ ወርሒ ተቐማጢት ሪያድ ሳዑዲ ዓረብ ወይዘሮ በየነሽ ወልዳይ ኣብ ገጀረት ንዝርከብ ሆቴል ዲና ንዝተኻረየ ንሽዱሽተ ወርሒ ከምኡውን ንትካል መቃየሪ ኣቑሑ ንዝተኻረየ ንሰለስተ ወርሒ ካብ ክራይ ነፃ ኢላቶም እዚ ድምፂ ሓፋሽ ኤርትራ እዩ ዜና ወጻኢ ምራሕቲ አባል ሀገራት ቁጠባዊ ውድብ ሀገራት ምዕራብ አፍሪካ ማለት ኢኮዋስ ፖለቲካዊ ቅልውላው ማሊ ንምዕራፍ ዘኽእል 4 ነጥብታት ዝሓዘ ንድፊ በ27 ሐምለ ናብ መንግስቲ ሃገርን ተቃውምቲ ሓይልታትን አቅሪቦም ምራሕቲ አባል ሀገራት ዞባዊ ውድብ ነዚ ንድፊ ዘቅረቡ በ27 ሐምለ ብዛዕባ ፖለቲካዊ ቅልውላው ማሊ ብማንዛዊ መዳይ ድሕሪ ዘካየድ ወስውስ ዋዕላዩ እቲ ቀሪቡ ዘሎ ንድፊ ሓደስቲ ዝተመርጹ አባላት ባይቶ ካብ ስልጣን ክወርዱ ሓድሽ ባይታዊ ምርጫ ክካየድ ከምኡውን ንአባላት ተቃውምቲ ሓይልታት ዝሓቁፍ ሓድነታዊ መንግስቲ ክቐውም ዝብል ነጥብታት ይርከቦም ብዚካዚ ተግባራውነት ንድፊ ኣብ ውሽጢ 10 መዓልታት ክረጋገጽ ንዕኡ ንምትዕንቃፍ ኣብ ልዕሊ ዝንቀሳቐሱ ሓይልታት ድማ እገዳ ክጸንዕ ምዃኑ ገሊጾም ኣለዉ ተኾነ ግን ተቃውምቲ ሰልፍታት ማሊ ብፕረዚደንት ኢብራሂም ባባከር ከይታ ዝምራሕ መንግስቲ ካብ ስልጣን ክወርድ ብምጥላብ ነቲ ንድፊ እማሜ ከም ዝነጸጎ ይካወሓሎም ወከልቲ ቁጠባዊ ውድብ ሃገራት ምዕራብ አፍሪካ ማለት ኢኮዋስ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ከተማ ባማኮ ምስ መንግስቲ ማልን ተቃውምቲ ሓይልታትን ርክብ ከም ዘካየዱ ይዝከር በዚ ድማ ጻዕሪ ሃገራት ምዕራብ አፍሪካ ብዘይፍረ ክተርፍ ከም ዝኽእል ይግለጽ ኣሎ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ መንጎ መንግስታት ዩክሬንን ሩስያን ብዝተበጽሐ ስምምዕ ካብ 27 ሐምለ ተግባራዊ ክኸውን ዝነበሮ ምቁራጽ ተኽሲ ሰዓታት ከየቁፀረ ብተቃውምቲ ሓይልታት ከም ዝተጣሕሰ መንግስቲ ዩክሬን ከሲሱ ኣዘዝቲ ሰራዊት ዩክሬን ሎሚ 28 ሐምለ ኣብ ዝሃቦ መግለጺ ተቃውምቲ ሓይልታት ተኸታታሊ መጥቃዕትታት ከቢድን ፎኩስን ብረት ከም ዘካየድዮም ሓቢሮም ሰራዊት መንግስቲ ዩክሬን ዛጊት መልሰ ግብሪ ናይቲ መጥቃዕትታት ከም ዝሃበ ዘነጸሩ ቶም ኣዘዝቲ ሰራዊት እቲ መጥቃዕትታት ምስ ዝቕጽል ግን መልሰ ግብሪ ከም ዝህቡ ኣጠንቂቖም ኣለዉ በቲ መጥቃዕቲ ብዛዕባ ዝወረደ ክሳራታት ዝተዋህበ ሓበሬታ የለን መንግስቲ ዩክሬንን ሩስያን ኣብ መላእ ናይ ግጭት ግንባራት መብረቃዊ ዩክሬን አጠቃላሊ ምቁራጽ ተኽሲ ብምግባር ነቲ ግጭት በሰላማዊ ፖለቲካዊ መዳይ ንምፍትሖ የን ተስማሚዐን ዘለዋም በቲ ካብ 2014 ኣትሒዙ ኣብ መንጎቶም ምስ ሩስያ ንምጽንባር ዝጠልቡ ተቃውምቲ ሓይልታትን ሰራዊት መንግስቲ ዩክሬንን ዝካየድ ዘሎ ግጭት ልዕሊ 13,000 ሰባት ህይወቶም ከም ዝሰኣኑ 10,000 ድማ ካብ ቤት ንብረቶም ከም ተመዛበሉ ጸብጸባት ይሕብሩ እቲ ግጭት ሓደ ካብቲ ንሩስያን ሃገራት ምዕራብን ዘተፋንን ነጥቢ ኮይኑ ይቕጽል ከም ዘሎ ኤውሮጳዊ ሕብረት ድማ በቲ ጉዳይ ኣብ ልዕሊ ሩስያ እገዳ ከጽንዕ እንከሎ ሩስያ እውን ተመጣጣኒ መልሰ ግብሪ ከም ዝሃበትሉ ኣይርስዕን ዜና ንምዛም ርሳቱ ኣብ ንዞብ ዓዲ ቀይሕ ልዕሊ 300,000 ፈስታት ናይ ምትካል መደብ ተጀሚሩ ሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ኣብ ዞባ ጋሽ ባርካ ንጽጉማት ኣባላቱ ዓይነታውን ገንዘባውን ሓገዝ ገይሮም ሃገራት ምዕራብ አፍሪካ ፖለቲካዊ ቅልውላው ማሊ ንምዕራፍ ዘኽእል ንድፊ ኣቕሪበን መንግስቲ ዩክሬን ተቃውምቲ ሓይልታት ንስምምዕ ምቁራጽ ተኽሲ ከም ዝጠሓስዎ ከሲሱ ዜና ተፈጺሙ